السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم اے ٹریکٹر آندی پئی ہے تے اساں ہل وہاوݨن۔ تے تساں ساݙے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو تے ساݙی حوصلہ افزائی کریسو۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو، اساں تہاکوں ہل واہندے ݙکھیندے ہیں۔ تے ویڈیو بݨا تے تہاکوں ݙکھاوݨی۔ تے رقبے دے وچ ویندی پئی گݙی، ہل وہیندے ول تہاکوں ݙکھیندے۔ اے دوستو، ایں ٹائم ہل مریندی پئی گݙی۔ بگلا پچھوں آ ڳئے، کجھ شے کھاندا پئے۔ تے ہݨ گݙی جیڑھی ہے نا، انشاءاللہ ہل وہا تے تہاکوں ݙکھیندی پئی ہے۔ ٻہوں زبردست ہل مریندی پئی ہے۔ واہ بھئی واہ، بگلے اوندے پچھوں لڳے ودن۔ ٻہوں ہی وی آئی پی۔ زبردست۔ ہاں بھئی، گاڑی کتنی ݙیکھݨی۔ واہ بھئی واہ۔ زبردست، واہ بھئی واہ۔ ݙیکھو جی کیویں گݙی ہل مریندی پئی، ٻہوں زبردست ہل، ٻہوں جھکے ویندے پئن۔ اے زمین دے وچ پہلے راہیا ہے، راہیا جیڑھا نا ہݨ ختم تھی ڳئے۔ ہݨ دوبارہ زمین بݨا تے انشاءاللہ اساں جیڑھا ہے، اے ہݨ ول کپاہ وہیسوں، بی ٹی جیکوں آہدن۔ تے اڄ اساں اے گݙی دے وچ چھوڑ ݙتی ہے، انشاءاللہ اے ہݨ ٹریکٹر اتھے کرے ہل کوں ہل ماری رکھسی تے ماری رکھسی اے ودا۔ جتنا ہیٹھا تہاکوں نظر آندا پئے، سارے دے وچ اے ہل چلسن۔ کدھر؟ ٹریکٹر کے اوپر نہیں بیٹھنا، بس چلتے ہیں ہم۔ ہک دفعہ دوستو، کیڑھے طریقے نال ہل وہیندے پئے ہیں۔ تے اے پیاز وی ساݙے ݙیہدے پئے وے، ٻہوں زبردست تھی چکے نی ٹائم۔ تے انشاءاللہ پیازاں تے اساں جݙݨ سپرے کریسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ تے اے ہݨ ویڈیو جیڑھی ہے، اے تقریباً ساݙی پوری تھیندی پئی ہے۔ پوری تھی ڳئی۔ اللہ حافظ۔ ہاں، اللہ حافظ نہیں، حالی تاں ہل وہیندی ودی ہے۔ نہیں، اللہ۔ نہیں۔ ݙیہدے پئے وے دوستو، اے جگہ ہݨ چھوڑ ڳئے، اوں اڳلے پاسے چکر لا تے آسی، ایویں اڳلی سائیڈ تے تھیندا ویسی، پرلی سائیڈ تے۔ تے جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا نا، او ضرور کریسن۔ تے انشاءاللہ اساں تہاکوں نویاں نویاں ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ تے ہݨ ساکوں ہوں ٹائم تک اجازت ݙیسو۔ تے اساں اے ٻئے چکر تے آندی پئی تے انشاءاللہ تہاکوں اللہ حافظ کرینے۔ اے ویڈیو تقریباً ساݙی پوری تھی ڳئی ہے۔ ادھر جاؤ نا۔ تو یہ جو بچہ ہے، یہ بھی دیکھ کے خوش ہو رہا ہے۔ بس ہو رہا کھڑے، پرے نہ ون٘ڄو۔ تے دوستو، تقریباً اے ویڈیو ساݙی پوری تھی ڳئی۔ انشاءاللہ اساں تہاکوں نویں ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ تے اوں ٹائم تک ہݨ ساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔